إن شاء الله عم تبيعونا بغداد. ماذا يريد هذا البرلمان؟ ماذا يريد السياسيون من العراق؟ خير العراق في بطونكم وخارج البلد، وظلم العراق وجور العراقيين نشرتوه في كل بيت وفي كل شارع وفي كل مقهى، والنتيجة الأخرى بشرى باعون قصر الجماعة، بعد ماكو شيء. هذا ما ادري شو يسمونه، نور زهير سرق 800 تريليون، مو كافية، يروحون الجماعة يبيعون قصر، باعون قصر. ماذا تريدون؟ إن شاء الله عم تبيعونا بغداد. اتقوا الله في العراق، وراءكم حساب، وراءكم شعب اسمه العراق الذي لا يقهر. اقرأوا التاريخ، اقرأوا ما قبلكم، اقرأوا ماذا فعلوا برجال الستينات والخمسينات، اقرأوا ماذا فعل العراقيون بالتتار والمغول والبرامكة والبابكية. ما تقرؤون؟ حطوا مستشارين، جيبوا مستشار بحط خلي يسمعكم. اطلعوا للعراق، انفضوا غبار الظلم إلى نسيم العدل والرحمة والمودة.